അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ഇതൊക്കെയുണ്ട് മുഹബ്ബീങ്ങളെ, സഹോദരങ്ങളെയൊക്കെ സുഖല്ലേ? അൽഹംദുലില്ലാഹ്. റമദാൻ്റെ ക്ഷീണത്തിലാണ് എല്ലാവരും. ഇൻഷാ അല്ലാഹ് നോമ്പൊക്കെ നോറ്റ് നമ്മുടെ ലൈവിന് ചെറിയൊരു പ്രോഗ്രാം ഒരു പ്രശ്നം പറ്റിയിരിക്കുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അടുത്ത നാളെ രാവിലെ ഇൻഷാ അല്ലാഹ് സുബഹിൻ്റെ ശേഷമുള്ള മജ്‌ലിസ് നമുക്ക് ലൈവിൽ തുടങ്ങാം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. എന്തൊക്കെ ചെറിയൊരു പ്രശ്നം ഉണ്ടോ, സൗണ്ട് എന്തോരം പോയത് മാതിരി എന്തൊക്കെയുണ്ട്, നമുക്ക് അതിനെപ്പറ്റി അത്ര പരിചയമില്ല. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ശരിയാക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. എന്തൊക്കെയുണ്ട് നിങ്ങളുടെ വിശേഷങ്ങളൊക്കെ? റാഹത്തല്ലേ? ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് റമദാൻ്റെ ദിവസങ്ങളിലുള്ള കുറച്ച് ദിക്റുകളൊക്കെ നമുക്ക് ചെല്ലാം അല്ലേ? അൽഹംദുലില്ലാഹ്. ഇന്ന് നമ്മൾ കുറച്ച് ദിക്റ് ചൊല്ലിയിട്ട് നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് 4:45 ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. ഇലാ ഹദ്റത്തുൽ നബിയിനാ വശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم من رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. سلام قولا من رب رحيم. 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 سلام قولا من رب رحيم.
سلام قولا من رب رحيم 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 أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وبك من النار اللهم ارحمني يا أرحم الراحمين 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 أنه قال لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ല മാഫി ഖൽബി ഗൈറുല്ല അലൻ നബി സ്വല്ലല്ലാഹ് ഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ല മാഫി ഖൽബി ഗൈറുല്ല അലൻ നബി സ്വല്ലല്ലാഹ് ഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ല മാഫി ഖൽബി ഗൈറുല്ല നൂർ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹ് ഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അല്ലാഹ് അല്ലാഹ് നൂറുല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا أحمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, നമ്മൾ ചൊല്ലിയ ദിക്ർ സലാത്തുകൾ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ പൊരുത്തത്തിലാക്കി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ഇരുന്ന സമയം, കേട്ട സമയം, ചൊല്ലിയ സമയം എല്ലാം അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പരിശുദ്ധ റമളാൻ്റെ ഈ നിമിഷത്തിൻ്റെ ബർക്കത്ത്, ഈ സമയത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് കബൂലാക്കട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ അവൻ്റെ ഇഷ്ടപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ടവരിൽ അല്ലാഹു നമ്മളെ ചേർത്ത് തരുമാറാകട്ടെ. അത് മാത്രമാണ് നമ്മുടെ ലക്ഷ്യം. ഈ മജ്ലിസിൻ്റെ ലക്ഷ്യം തന്നെ അതാണ്. അള്ളാഹു ഇഷ്ടപ്പെട്ടവരോട് കൂടെ ചേരുക, അള്ളാഹു റസൂലുള്ളാഹിൻ്റെ ചാർത്ത് നമ്മൾ എത്തിക്കുക, അള്ളാഹുലേക്ക് ലയിക്കുക, അള്ളാഹുവിൻ്റെ ലിക്കാഹിനെ കാണുക. ഇതാണ് നമ്മുടെ ലക്ഷ്യം. ഇതിനു വേണ്ടിയാണ് ഈ മജ്ലിസ്. അതിനെല്ലാവരും ഒരുമിച്ച് ചേരണമെന്ന് നിങ്ങളോട് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിക്കുന്നു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിച്ചവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. അള്ളാഹു നാളെ മഹ്ശറായിൽ അള്ളാഹു റസൂലുള്ളാഹിൻ്റെ ചാർത്ത് നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉറ്റവരുടെ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരോട് ചേർത്ത് തരട്ടെ. അള്ളാഹു നിൻ്റെ ലിക്കാഹിനെ കാണാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നൽകണേ. അള്ളാഹു നീ ഞങ്ങളെ നിൻ്റെ ലിക്കാഹിനെ കാണാൻ ഭാഗ്യം നൽകുന്ന കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ. അതിനുള്ള വഴികളൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണേ. അതിന് എന്തൊക്കെ മാർഗ്ഗങ്ങളാണ് അതൊക്കെ ഞങ്ങൾക്ക് തീർക്കാൻ, ദുനിയാവിൽ നിന്ന് മടങ്ങുമ്പോഴേക്ക് തീർക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ. റബ്ബേ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ വദ്ഖിൽ ജന്നത യാ അസീസ് യാ ഖാരി യാ റബ്ബൽ ആലമീൻ യാ റഹ്മാൻ റഹീം.